أعوذ بالله من الشيطان الرجيم ما الله تعالى جي پناه گھران تو تڑل شیطان کھان إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون بے شک آسمانن اے زمین جي پیدا کرن رات اے ڏينهن ۾ هڪ جڙائي نه هجڻ ۾ انهن ٻيڙن ۽ جهازن ۾ جيڪي ماڻهن جي ضرورت جون شيون کڻي سمنڊ ۾ هلندا رهن ٿا اللہ تعالیٰ جي طرفان آسمان ماں اڑو پاڻي نازل ڪرڻ ۾ جنهن سان غير آباد زمين فورن آباد ٿي وڃي ٿي ۽ وري ان زمين جي آباد ٿيڻ سان ئي جاندار مخلوق جي پھيلجڻ ۾ هوائن جي تبديل ٿيڻ ۾ ۽ ڪڪرن جي باقاعدہ آسمان ۽ زمين جي وچ ۾ گردش ڪندي رهڻ ۾ سوچڻ ۽ سمجھڻ وارن لاءِ گھڻيون نشانيون آهن ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وَأَنَّ اللَّهَ شَدِيدُ الْعَذَابِ مَتھيون سب گالیون ڏسي وائي سي بي ڪي اهڙا ماڻهو آهن جيڪي الله تعاليٰ کان سوا ٻين کي شريڪ ڪن ٿا ۽ انهن سان اهڙي محبت رکن ٿا جيڪا حقيقت ۾ الله تعاليٰ سان محبت رکڻ جو حق آهي حالانڪه ايمان وارن جي ته ڪيفيت اها هوندي آهي جو هو الله تعاليٰ سان سڀني کان وڌيڪ محبت رکندا آهن ظلم یعنی شرک کرن وارن کے جکا گال روبرو عذاب ڈسن کا پوئے دماغ میں ویہندی کاش یہ جکن اج دماغ میں ویہ جی ونے تو ان کے خبر پہ جی ویندی تو واقعی ہر شے تے طاقت ا اختیار صرف اللہ تعالی جو ہی ہے ا اللہ تعالی ہی واقعی سخت عذاب دیندو ہے اذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب جنہیں عذاب ڈیڻ جو سلسلو شروع ڪيو ويندو ته هي هٿرادو اڳواڻ جن جي دنيا ۾ الله تعاليٰ کي ڇڏي اطاعت ڪئي ويندي هئي پنهنجي مڃيندڙن کان لا تعلقيءَ جو اعلان ڪندي بيزاري ظاهر ڪندا سزا ته کين ضرور ملندي پر سندن سبھی لاگاپ بھی ہمیشہ لا ختم تھی ویندا وقال الذين اتبعوا لو ان لنا قرة فنتبرأ منهم كما تبرأوا منا كذلك يريهم الله اعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار وري جڏهن اهي مڃيندڙ تمنا ڪندا ته کاش اسان کي هڪ ڀيرو دنيا ۾ وڃڻ جو موقعو ڏنو وڃي ته اسان انهن کان اهڙا ته بيزار ٿي رهنداسين جهڙي طرح هي اڄ اسان کان بيزار آهن الله تعاليٰ انهن جا عمل جيڪي هو دنيا ۾ ڪندا هئا سندن سامهون اهڙي طرح آڻيندو جو هو انهن کي ڏسي پشيمانيءَ وچان هٿ مليندا ۽ کين باهه مان نڪرڻ جو ڪو به رستو نظر نه ايندو